آئی گیا میں زمان چوک، ڈڈیال، آزاد کشمیر۔ اتھا بازاراں نی صورت حال اے ہے کہ 30 سو 40% دکاناں کھلیاں ہوئیاں، خاص کری تے سبزی اور فروٹ نیاں، پٹرول پمپ اور گوشتاں نیاں دکاناں۔ اس تو علاوہ گراسری نیاں دکاناں کھلیاں ہوئیاں، باقی ساریاں دکاناں بند دیاں۔ پچھلے دیہاڑی جے منڈی نی دکان بند سی ہے، اے وی اج کھلی ہے تے اتھا عوام آئی رہی ہے، سبزی فروٹ گھنی رہی ہے۔ باقی اگر تساں ڈڈیال سٹی نی صورت حال چیک کرو، تھانے آلی روڈا وچ جلاں، تے اتھا وی سیم ٹو سیم صورت حال جیڑی ہے نا، او بیک سائیڈ زمان چوک وچ ہے، او ہے صورت حال ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گڈیوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اگر تساں کی موسم نی اپڈیٹ چاہیے نا، تو اے ماڑی صورت حال تساں چیک کری گھنو ہے۔ اتھوں گیٹوں نکلتے ہیں تو اتھے تک آیا تو اے صورت حال ہوئی گئی ہے۔ تریا چوتھا دیہاڑا ہے، گرمی بہت ہی زیادہ پینی پئی ہے۔ نہ اندر گزارا ہے تے نہ ہی باہر گزارا، تے نہ پکھے ہیٹھ گزارا تے نہ ہی اے سی ہیٹھ گزارا ہے۔ ہوا وی چلی رہی ہے تے پھر وی اے صورت حال ہے۔ اور اگر تساں کی اپروں آسماناں پر صورت حال چیک کراں، اتھا وی جھڑ بننے پئے۔ دعا تے ایہہ ہے کہ بارش ہوئی جائے، تھوڑا جہا موسم بہتر ہوئی جائے، تے باقی او اپر آسماناں تساں چیک کری رہے ہوسو، کوئی اڑائی رہیا پتنگ، عوام کری رہی ہے ٹائم پاس۔ کیاں کہ بازار ہوئے وے بند، عوام باہر جانے جوگی کونی ہے، ٹائم پاس نہیں کری سکنی ہے، گپ شپ نہیں کری سکنی ہے، چاہ نہیں پی سکنی ہے، تے اور ایک دوسرے کی ملی نہیں سکنی ہے۔ اور کافی دیہاڑیاں سوں انٹرنیٹ سروس وی بند ہے، پھر ظاہر ہے عوام جائے کدھر؟ ظاہر ہے پھر انہاں ایہہ جے پتنگ اڑائی تے گزارا کرنا ہے۔ تے باقی نال تساں چیک کری رہے سو ہے ساڑے گرائیں نا خوبصورت ویو، ماشاءاللہ کیا ہی بات ہے ساڑے گرائیں نی۔ باقی اج میں نکلتا ہاں صبح نے ٹائم ہی باہر، کیاں کہ ٹور کرنا ہے تھوڑا جہا لما۔ تے اے صورت حال اتھا بنتی ہے، تے ٹور لما کیتا تے پھر صورت حال کیا ہوسی ہے؟ اے تکو ہے، پسینہ کسا چو چو جائی رہیا ہے۔ اے اتھوں گیٹوں نکلی تے اتھا تک میں آیا اور 1 منٹ نی ویڈیو بنائی ہے، تے اے صورت حال ہے۔ اگر 10 منٹاں نی ویڈیو یا ادھے گھنٹے نی ویڈیو بنتی ہوئے تے شہرے جاواں گھنٹے 2 گھنٹے واسطے، تے پھر صورت حال کیا ہوسی ہے؟ پھر اللہ ہی ہے، سو دعا کرنی ہے کہ خیر خیریت نال میں مڑی اچھاں۔ آئی گیا میں زمان چوک، بریک لگی ہے۔ ڈاکٹر پکوڑا اینڈ سموسہ شاپ پر ملک شیک، ٹھنڈی لسی، کیلا، سیب، آم، کافر نہ سمجھے، کا فریش جوس دستیاب ہے۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ بہت گرمی ہے۔ جی ہاں۔ تے گرمی نا تساں توڑ وی کڈھیا آ۔ سارا کڈھیا نا، گرمی نا وی، سردی نا وی۔ سردی نا کیا؟ پکوڑے سموسے۔ تے گرمی نا ملک شیک۔ ملک شیک، پکوڑے کھانا، ملک شیک۔ اچھا، لیٹ ہوئے ہو؟ ہاں، بس اے ہن شریف مال نزدیک ہی ہے۔ اے پکوڑے مال مکمل بس کرنا آیا۔ پکوڑے نا سامان انہاں ریڈی کری اوڑیا ہے۔ پیاز، آلو، تھندیل، ادرک شدرک انہاں کوئی بائی ہے۔ تے ہور ماڑے خیال اچ ادھے گھنٹے وچ ریڈی ہوسی ہے۔ تے باہر اساں کافی زیادہ رش وی چیک کری رہے ہاں۔ ادھر وی رش ہے، ادھر وی رش ہے، تے ادھر پرلی سائیڈ وی ہے۔ ادھر تاں ہانڈیاں پکی رہیاں، جیڑی عوام آئی رہی ہے بڑے بڑے دوروں کھانے واسطے۔ ماشاءاللہ اتھا ہانڈیاں پکی رہیاں جی۔ پیاز بھجی رہیا، تیلا چ انہاں پیاز پایا، تے بنسی ماڑے خیال اچ چکن، تے اس واسطے پیاز بھجی رہیا۔ 5 سے 10 منٹ لگی جاسن، تے پھر اس تو بعد اے ریڈی ہوئی جاسی ہے۔ تے جانا سی اگے اساں ڈڈیال سٹی، اگر دوبارہ سے موقع ملیا تاں اندر ہانڈی تیار ہوئی گئی نا، تاں پھر اساں اس نے کلپ کھچساں۔ باقی گرمی بہت ہی زیادہ ہے، اس صورت حال چیک کری، اس وجہ سے اساں اے پرنا رکھیا پسینہ پونجھنے واسطے۔ پراٹھا بھی تیار ہوئی رہیا، کیونکہ جب صبح ہے تو صبح ناشتہ چلی رہیا، تے دیہاڑی واسطے ہانڈیاں بنی رہیاں۔ اے تساں شہر نی صورت حال چیک کری کنو، آمد و رفت لگی ہوئی ہے روڈے پر۔ باقی جیڑیاں دکاناں کھلیاں ہوئیاں، او 20 سو 30% کھلیاں ہوئیاں۔ اکثریت دکاناں اساں کی بند ملی رہیاں ہوسن۔ آئی گیا میں زمان چوک، ڈڈیال، آزاد کشمیر۔ اتھا بازاراں نی صورت حال اے ہے کہ 30 سو 40% دکاناں کھلیاں ہوئیاں، خاص کری تے سبزی اور فروٹ نیاں، پٹرول پمپ اور گوشتاں نیاں دکاناں۔ اس تو علاوہ گراسری نیاں دکاناں کھلیاں ہوئیاں، باقی ساریاں دکاناں بند دیاں۔ پچھلے دیہاڑی جے منڈی نی دکان بند سی ہے، اے وی اج کھلی ہے تے اتھا عوام آئی رہی ہے، سبزی فروٹ گھنی رہی ہے۔ باقی اگر تساں ڈڈیال سٹی نی صورت حال چیک کرو، تھانے آلی روڈا وچ جلاں، اتھا وی سیم ٹو سیم صورت حال جیڑی ہے نا، او بیک سائیڈ زمان چوک وچ ہے، او ہے صورت حال ہے۔ اتھا اساں کی بازار سارا بند ملسی ہے، کیاں کہ اتھا جیڑی زیادہ دکاناں ہیاں، او مکین کونی آئیاں۔ او جیہڑیاں کھلیاں ہوئیاں، او ذرا کھانے پینے آلیاں کھلیاں ہوئیاں۔ اس تو علاوہ ساریاں دکاناں بند دیاں۔ اے مارکیٹاں تساں چیک کری رہے سو، دکاناں چیک کری رہے سو کہ اتھا اے ساریاں دکاناں بند دیاں۔ اتھا سارا ماحول دیہاتاں والا آ۔ گرائیں والا ماحول ہے، اک دکان اتھا ہے تے دوسری دکان او اگلے سرے آ۔ تے اسا روڈا اساں وی ٹور کیتا وا۔ موٹر سائیکل دینا ہے میں اگے، کیاں کہ موٹر سائیکلاں نی چابی میں گمائی اوڑی ہے۔ تے او ہن چابی اگے بھرواساں، تکساں دکان کھلی ہوئی ہے یا کونی کھلی ہوئی ہے۔ اگر کھلی ہوئی ہے تاں ٹھیک ہوئی گیا، سارا کم ہوئی جاسی ہے۔ تے اگر نہ کھلی ہوئی تاں پھر واپس اچھنا ہی اچھنا پیسی ہے۔ اے کوئی سلنڈراں نی سپلائی ہوئی ہے۔ اے کیا مارکیٹ ہے ساری گڈیاں نی۔ تے اتھا وی ساریاں دکاناں بند ہیاں۔ ادھر ٹینٹ سروس ہے، اے کوئی ففٹی ففٹی کھلیا ہوا۔ دیسی باغ نا کوئی امب اساں کی لگی رہیا۔ اے استاد ہن اتھا آندا ہے تے بیچی رہے۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اے کیہڑا امب ہے؟ یہ جناب دسہری تے دوسرا دسہری تے سندھی۔ تے کیہڑے ریٹ بکی رہیا؟ یہ 200 روپیہ کلو، سستا۔ میٹھا بھی ہے یا؟ میٹھا، میٹھا۔ بڑے عرصے بعد نظر آئے، کدھر ہونے ہو؟ او جی سر، ادھر وال ہی نہیں آنے سے، رستہ ہی بند سی۔ رستہ ہی بند سی، ہن کھلی گئے۔ باقی اگر تساں بازاراں نی صورت حال چیک کرو ہے، اکثریت بازار تساں کی اتھا کھلا ہوا نظر آئی رہیا ہوسی، نہ صرف اس جانب کھلا ہوا، تو ادھر چلے جاؤ تو ادھر تساں کی سارا بازار کھلا ہوا نظر آئی رہیا ہوسی ہے۔ اگر کوئی دکان بند ہے نا تو اکی دکی بند ہے، تو باقی تساں کی اتھا بینک بند نظر آئی رہے ہوسن، جدھر انٹرنیٹ سروس ہے کونی، بینک چلنے کونی۔ تے پھر نہ کہ او رکھی تے قسم کیا، تے باقی تساں زمان چوک شہر نی صورت حال چیک کری کنو، ماشاءاللہ خوبصورت ویو ہے جی۔ باہر نی ویڈیو بنائی رہے ساں، بہت ہی زیادہ اے سی ہے، تے اساں کی کدھر اے سی لگیا ہوا نظر نہیں آئی رہیا سی، تے اساں آئی گئے عثمانی سپر سٹور پر۔ اتھا ترے سو چار اے سی لگے ہوئے۔ میں آخیا اس تو چنگا ماحول اساں کی کتھا ملسی ہے۔ نال کچھ کھڑو بھی ہے۔ جی، جی، ذرا یہ کوئی شاپنگ وغیرہ بھی کری جاؤ۔ مفت نی ہوا نہ لگن دیساں۔ نہ، نہ، ہوا بھی لاؤ نا، نال ہوا بھی لاؤ، نال چیزاں بھی گھنی جاؤ۔ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ فری چ کیا دینے ہو؟ جو مرضی سی دل کرنا نے۔ فری وچ؟ میرے خیال سے جو مرضی تسی چاہیے گھنو۔ اساں بس گھننے آلے بننا، تے اے دئی اوڑسن جی۔ تے مٹر وی لگے ہوئے، دیسی مٹھائی وی لگی ہوئی ہے، سوئی مٹھائی وی لگی ہوئی ہے، چٹی مٹھائی وی لگی ہوئی ہے، جلیبی وی لگی ہوئی ہے۔ تے باقی ادھر بسکٹ تے اگے مٹھائی نے ٹرے۔ تے کیک وغیرہ اساں کی نظر کونی آئی رہے، پتہ نہیں کیا وجہ۔ اچھا، نیکسٹ ڈور اگے لگے ہوئے جی کیک وی، پیسٹریاں وی لگیاں ہوئیاں۔ مطلب کہ ہر ایک ورائٹی ملسی ہے۔ استاد جی، ادھا کلو باہی رہو ہے۔ ہن ساڑی ہوا لوائی ہوئی ہے، تاں کچھ نہ کچھ کرنا پیسی ہے۔ اے ساڑی ہوا نے بہانے کھڑن گیا، ویسے میں کھڑنا کچھ بھی نہیں سی ہے، صرف ہوا ہی لواں۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ۔ عثمانی چ بھی خیر ہے؟ جی، الحمدللہ۔ آخری واری کدوں گئے سو؟ میں تو پلندری نا بیسک تقریباً بڑی عیدی گیا سا نا۔ پلندری نے ہو؟ جی، جی۔ استاد جی، پلندری دا پھر ہونا۔ تو انشاءاللہ جلد۔ پلندری آ گیا سا میں 3 سو 4 سال 5 ہوئی گیا سا۔ اس لے ویڈیو صحیح نہیں بنتی سی، ہن اساں پراپر صحیح ویڈیو بنانا چاہنے ہاں، تاں تساں کول جولو ہے۔ عیدی جانے ہونے ہو یا؟ عیدی 3 مہینے بعد تقریباً جانے ہاں۔ رابطہ کرو جی نو۔ انشاءاللہ۔ اور عوام ریڈی ہوئی ہوئی ہے پلندری جانے واسطے، تاں انہاں عوام کی اساں نال جلنا جی۔ باقی تساں تکو اے ورائٹیاں تساں کی اتھوں ملسن ہے۔ عثمانی سپر سٹور ہے، بہت ہی بڑا سٹور ہے۔ ہر ایک ورائٹی تساں کی اتھوں ملسی ہے، بس تساں اچھو ہے اتھا سٹور ہے۔ زمان چوکا وچ اور کچھ ملا ہے یا نہ ملا ہے؟ پھل فروٹ چنگا ملی رہیا اور سبزی ملی رہی ہے۔ اے تساں تکو گڈیاں لگیاں ہوئیاں جی، عوام آئی رہی ہے پھل فروٹ گھننے واسطے، سبزیاں گھننے واسطے۔ ماشاءاللہ رونقاں لگیاں ہوئیاں، عوام نی خدمت کری رہے پاپے۔ صرف ڈڈیال والی روڈا پہ صورت حال ہے، چاہے تساں سیاکھ روڈا پہ چلے جاؤ، چاہے ڈنگلی روڈا پہ چلے جاؤ، سیم ٹو سیم صورت حال ہی آئی ہے۔ اور اساں کی نظر آئے جامن، اج جامن ہی جلنے ہیں جی، اور ٹرائی کرنے ہیں۔ پار ساڑا پاپا ہے جی شکور، اور اج اساں کی کلفیاں کھوالسی ہے۔ اے، صرف ایک۔ ہاں، آواز تو ماری نا مجھے۔ تو ماری نا آواز۔ چل آ۔ کلفی کھوال۔ دبائی تے کھانی، دبائی تے۔ اور استاد جی ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ جی؟ صحت پاک ٹھیک ہے؟ کلفیاں لوائی اوڑیاں نے اتھے۔ برگر بند کرائے نے تے کلفیاں لوائی اوڑیاں نے۔ گرمی ہے، اس نے بیٹھے ہیں۔ کم کاج کیسا جی رہیا؟ کوئی کم۔ کھڈا آ؟ اوہو۔ اور کھواسے یا کیا ہی؟ او، ایک ہے۔ اے وی آنا سی، میں کدے سدی ہوئی آ، پلہ پئی گیا ماڑے۔ کلفی ہن کھاساں جی۔ جب تک کسے پلے کلفی نہ کھاؤ، کوئی چیز نہ کھاؤ، سواد نہیں اچھنا، او وی مفت ہے نہیں۔ اگر اج نی ویڈیو تساں کی پسند آئی ہے تو معاف کرے تو بہت جلد نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔